بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 14 ذی الحج، 21 جون، 8 آہڑ دی تاریخ، ݙینہہ جمعۃ المبارک دا۔ تساں سارے مسلمان بھراویں کوں سب کنے پہلے جمعہ شریف دی مبارکباد ہووے۔ اوندے بعد میں شکر ادا کریساں اوں کریم اللہ دا، جئیں کل 49 ڈگری سینٹی گریڈ کوں 32، 33 ڈگری سینٹی گریڈ دے وچ تبدیل کر کے گرمی دا عذاب ہا جیڑھا او ساݙے اتوں ہٹا گھدے۔ تہاکوں یاد ہوسی کل جیڑھے ویلے میں ویڈیو بݨیندا کھڑا ہم، ویڈیو دے آخر دے وچ اندھیری آ ڳئی ہئی۔ اندھیری آئی ہے، تھوڑی جئی بوندا باندی تھئی ہے، ہوندے بعد موسم انتہائی خوشگوار تھیا ڳئے۔ رات پرسکون گزری ہے۔ سویرے 3 وڄے ولا بارش آئی ہے، اللہ تعالیٰ دی رحمت آئی ہے، اوندے نال موسم بالکل ٹھنڈا تھی ڳئے۔ اڄ سارا ݙینہہ ٹمپریچر 33 کنوں 34 دے درمیان رہ ڳئے، اتے ودھیا کائنی۔ ہݨ اللہ تعالیٰ دی ذات اے کرم ساݙے اتے چوکھا لہندا رکھدی ہے، اے اونکوں پتہ۔ بہرحال الحمدللہ ثم الحمدللہ، ہر چیز خوش ہے، ہر چیز نہال ہے۔ ویڈیو میں شروع کرینداں۔ اڄ دی ویڈیو ہے نوجواناں دے واسطے سپیشل۔ میں گزارش کریساں کہ دوست کوئی اݙو اݙو ودے وے، اونکوں سݙ گھنو، کٹھے تھی کریں ویڈیو ݙٹھی کرو۔ میݙی ڳالھ جیڑھی ہوندی ہے، او چنڳی ہوندی رہندی ہے وے، تہاکوں ساری زندگی کم ݙیسی۔ میں لوڑ لٻار کائنی مریندا، میں پوزے تڑے کائنی ݙیندا ویڈیو دے وچ، یا معلومات ݙیندا، انفارمیشن ݙیندا، حالات و واقعات جیڑھے ہوون علاقے دے تازہ ترین تہاکوں او سݨویندا۔ اوندے علاوہ میکوں کشا نہیں ݙا آندا۔ شاباس، کوئی تہاݙا دوست اݙو اݙو تھیا ودے تاں سݙو، کم دی ڳالھ میں کرݨ والا واں۔ لیکن اوں کنے پہلے ہک ڳالھ ݙسی ونڄاں کہ میں ہک ڳالھ ہے تہاکوں جیڑھی ݙسی کائنی۔ اے ہے میݙی زیادتی، شاید تساں نوٹ کیتی ہووے۔ میں ویڈیو بݨاوݨ دے واسطے موبائل جیڑھا ہے او تبدیل کیتے۔ تہاکوں شاید ویڈیو the quality دے وچ فرق محسوس تھیا ہووے۔ اے میکوں ݙسیسو ایندا ویڈیو رزلٹ کیسا ہے، بلکہ کیویں ݙسیسو؟ میں تہاکوں چھوٹا جیہاں پیکج ݙکھینداں ایندے کیمرے نال بݨیا ہویا، اونکوں ݙیکھ گھنو، ولا کمنٹس دے وچ اظہار کرائے۔ ݙیکھ گھدے وے، میں سیٹسفائیڈ ہاں کہ کیمرہ اے اوندی بنسبت بہت اچھا ہے۔ ایویں انشاءاللہ امپروو کریندے ویسوں وقت دے نال نال تہاݙے دعائیں دے صدقے۔ ہݨ بھئی نینگر نوجوان جیڑھے ہن، او امید ہے تساں جمع تھی ڳئے ہوسو، میݙی ڳالھ کوں غور نال سݨائے۔ اساݙے نال مغرب والے پاسوں ہک کوہ سلیمان دا پہاڑی سلسلہ ہے۔ اوں پہاڑی سلسلے دے اتے ہک صحت افزا مقام ہے فورٹ منرو۔ فورٹ منرو کوں غریبیں دا مری آکھیا ویندے۔ عید ہووے، 14 اگست ہووے یا کوئی ٻئے ایہو جیہے تہوار ہوون، اتھاں لوگ وݙی تعداد دے وچ، خاص کر نوجوان لوگ، ونڄݨ ضروری سمجھیندن اور ٻہوں زیادہ تعداد وچ ویندن۔ اے جیڑھی عید گزر ڳئی ہے، ایندے اتے ڈھیر سارے لوگ ڳئن اتھاں۔ اور فورٹ منرو چھوٹا جیہاں ہک علاقہ ہے، اوندے وچ صورتحال اے ہے کہ گھنٹہ گھنٹہ لوگ ٹریفک دے وچ پھسے رہ ڳئن، رش دے وچ پھسے رہ ڳئن۔ رش دے باعث ٹریفک جام دی شکایات عام رہ ڳئن، لوگ یعنی اتنی تعداد دے وچ ویندن۔ اساں اتھوں ویندوں گرمی دے سڑے ہوئے، اتھاں جلے ویندوں، اتھاں ٹھنڈا موسم ہوندے، اتھاں 30، 32 یا رات کوں تقریباً 22، 23 ڈگری سینٹی گریڈ جیڑھا ہے او ٹمپریچر ہوندے، بہت اچھا موسم ہوندے، لوگ اتھاں انجوائے کریندن۔ مطلب تساں اتھوں تتی ہوا جھٹ کریں جیڑھے ویلے او ٹھنڈا کے ویندو نا، تہاݙے مزاج ہی ولا ذرا ایکٹیو تھی ویندن۔ لیکن المیہ اے ہے کہ اساں احتیاط کائنی سے کریندے۔ اساں بے احتیاطیاں ڈھیر کریندوں۔ بے احتیاطیاں کس قسم دیاں؟ جیڑھا روڈ ہے او پہاڑی روڈ ہے، اوندے وچ بے شمار موڑاں ہوندن، خطرناک موڑاں ہوندن۔ اتھاں نوجوان موٹر سائیکل چلیندے ہوئے بالکل کہیں چیز دا دھیان نہیں رکھدے۔ ہیں عید دے اتے ݙو ترے ایکسیڈنٹ تھئن، بڑے بھیانک ایکسیڈنٹ تھئن، اور نوجوان جیڑھے ہن انہیں ایکسیڈنٹس دے وچ جان کنے ہتھ دھو ٻیٹھن۔ نوجوان ہوون، خوبصورت پہاڑ ہوون، ٹھنڈا موسم ہووے، ہتھ اچ موبائل ہووے، ولا تے اساں کنوں صبر نہیں تھیندا۔ اساں ویڈیو وی بݨیندوں موبائل جھل کریں، اساں تصویراں وی بݨیندے رہ ویندوں، بݨاوݨیاں چاہیدیاں ہن، انسان کوں یادگار اپݨے واسطے رکھݨی چاہیدی ہے، لیکن بے احتیاطی کرݨ۔ میں ہݨ اتھاں پلین ہک زمین دے اتے کھڑا نا، اتھاں ڈینجر کائنی میݙے واسطے، کوئی خطرہ کائنی۔ میں اتھوں تھوڑا جیہاں ایݙے تھی ونڄاں، تھوڑا جیہاں ایݙے تھی ونڄاں، اڳوں تے تھی کھڑاں یا تھوڑا جیہاں پچھوں تے تھی کھڑاں، کوئی میکوں رسک کائنی، کوئی خطرہ کائنی۔ لیکن تساں کہیں ڈینجرس پوائنٹ they اتے کھڑ کریں، جیڑھے ویلے فوٹو شوٹ کریندو، ویڈیو شوٹ کریندو، یقیناً اے خیال نیوے رکھیندے کہ اگر خدا نخواستہ کوئی پتھر ساݙے پیر دے تلوں کھسک پیا یا ساکوں طبیعتاً کوئی تھوڑا ٻہوں لوݙا جیویں انسان کوں آ ویندے، اونجھا آ ڳیا تاں ولا اساݙا بݨسی کیا؟ افسوسناک ڳالھ اے ہے کہ ایاز نامی ہک ڈیرہ غازی خان دا نوجوان ایں سیر و تفریح دے سلسلے دے وچ فورٹ منرو ڳیا ودا ہا۔ اتھاں ہک اناری ہلز ہے، او پوائنٹ ہے ایسا کہ جتھاں باقی فورٹ منرو دی بنسبت اتھاں موسم جیڑھا ہے او بڑا ٹھنڈا ہوندا ہے۔ بڑیاں ٹھنڈیاں ٹھنڈیاں ہوائیں چلدیاں پیاں ہوندن۔ اتھاں یکدم ہک کھائی دی صورت ہے۔ اتھاں کنارے دے اتے کھڑ کریں تساں بادلیں کوں اپݨے تلوں محسوس کر سڳدو، ݙیکھ سڳدو، مطلب اتنی خوشگواریت ہوندی ہے اتھاں۔ جیڑھا بندہ فورٹ منرو ڳئے تے اناری نہیں ڳیا، او ایویں سمجھو فورٹ منرو نہیں ݙٹھا۔ اتھاں لوگ لازمی ویندن۔ اتھاں اتنی وݙے وݙے پتھر جیڑھے ہن نا، او ایویں رکھے ہوئے ہن، ہوندے تلوں یکدم کھائی ہے۔ انہیں پتھریں دے اتے کھڑ کریں کئی دفعہ ݙٹھے سے دوست جیڑھا ہے نا، فوٹو بݨیندے کھڑے ہوندن، ویڈیوز بݨیندے کھڑے ہوندن۔ اے ایاز صاحب جیڑھے ہن، اے وی اتھائیں ڳئے ودے ہن۔ ہوں اناری پوائنٹ they اتے جیڑھا ہے کھڑ کے سیلفی بݨیندے پئے ہن موبائل دے نال۔ پیر سلپ تھئے غریب دا۔ کھائی اتنی ہے کہ میں تہاکوں ݙسیندا کھڑاں، تساں بادلیں کوں اتھاں اپݨے تلے ݙیکھ سڳدو کھڑ کے۔ اوں کھائی دے وچ بیچارہ ڈھے پئے۔ ریسکیو 1122 کوں اطلاع ݙتی ڳئی ہے، لیکن کیا ملݨا ہا اتھوں؟ اتنی اونچائی توں بندہ ڈھے، ولا تلے ہوون ای پہاڑ، پتھر، کیا بچدے اتھاں؟ بالآخر او نوجوان دی جیڑھا ہے نا باڈی ملی ہے۔ عید دے ݙینہوار دا ݙکھ میں ہمیشہ آہدا رہ وینداں کہ ٻہوں وݙا ہوندے، بھلدا نہیں، والدین کوں خاص کر، پسماندگان کوں خاص کر۔ اے نوجوان تساں ݙیکھو کتنی پیارا خوبصورت ٻال ہے۔ میں ہمیشہ آہدا رہ وینداں کہ ہک ٻال پلݨ دے اتے ٻہوں ساری انویسٹمنٹ تھیندی ہے۔ اوندے وچ وقت the investment ہوندی ہے، اوندے وچ محبتاں لڳیاں پیاں ہوندیاں، اوندے وچ ٻیاں ٻہوں چیزاں شامل ہوندیاں تے اے کڑیل نوجوان، خوبصورت نوجوان آن کے پلدن۔ ہݨ نوجوانیں کوں میں اے گزارش کراں کہ اے کہیں ٻئے دا فائدہ نہیں، اے تہاݙی اپݨی ذات دا فائدہ ہے۔ جان کہیں دی کوں رسک سٹیندے پیو؟ اپݨی کوں، ٻئے کہیں دی کوں کائنا۔ انسان دی ہک بنیادی خصلت ہے، ہک بنیادی نقطے دے اتے دنیا دا ہر انسان جیڑھا ہے نا، او مرکوز رکھیندے توجہ، او ہے اپݨا مفاد، اپݨا فائدہ۔ اچھا، میکوں تساں ݙسو، اپݨی زندگی کوں بچاوݨ، اپݨی زندگی دا تحفظ کرݨ، ہیں کنے وݙا کوئی انسان دا مفاد ہے؟ ہے تاں کوئی میکوں ݙسو، جے کائے نہیں تے پچھے جیڑھے ویلے اے زندگی کوں تساں رسک کے سٹیندو، کیا سوچ کے سٹیندو؟ فوٹو بݨاؤ، ویڈیو بݨاؤ، لیکن تھوڑا جیہاں سیف جاہ دے اتے کھڑ کے بݨاؤ۔ ایسی جاہ دے اتے لازمی کھڑ کے بݨاوݨے کہ جتھوں تھوڑی جیہی لغزش تہاݙی جان دے واسطے خطرہ بݨ سڳدی ہے۔ کیا اے ضروری ہن چیزاں؟ نوجوانو، ٻی ڳالھ اے ہے کہ اے جیڑھی زندگی ہے، اے اللہ دی عنایت ہے، اللہ دی نعمت ہے۔ اے کفران نعمت ہے کہ تساں اے جیڑھی وݙی نعمت کوں ہک چھوٹی جیہی غلطی نال، چھوٹی جیہی لغزش دے نال ضائع کر ٻاہندو۔ اور او تے ہک علیحدہ کہانی ہے کہ جیڑھی پیو ماء دے اتے گزردی ہے، جیڑھی ورثا دے اتے گزردی ہے، جیڑھی تہاݙے دوستاں کوں تکلیف پہنچدی ہے، تساں اونکوں تاں ذہن اچ نہیں وے رکھدے۔ چلو اپݨا ذاتی مفاد، اپݨی ذاتی زندگی، اونکوں تاں یار محفوظ کر گھدا کرو۔ تساں موٹر سائیکل چلیندو، تساں زگ زیگ موٹر سائیکل کوں کریندے پیو، تساں ون ویلنگ کریندے پیو، یا اینجھے خطرناک موڑیں دے وچ تیز رفتاری اچ موڑ پئے کٹیندو، ذہن دے وچ اے تے رکھیا کرو کہ سامݨے او کوئی گاݙی آ سڳدی ہے، کیونکہ پہاڑ ہے، اڳوں موڑ ہے۔ تساں ایویں ویندے پیو، اڳوں آوݨ والی چیز اچانک سڈنلی تہاݙے سامݨے شو تھیسی، تساں کیا کریسو؟ اے تاں اوں کنے وی زیادہ بھیانک عمل ہے، تساں ٻئے دی زندگی کوں خطرے سٹیندو۔ ہݨ ݙو موٹر سائیکل جو ایں آمنے سامنے او ٹکردے پن، صرف تہاکوں نقصان نہیں پہنچݨا، نقصان اوں غریب کوں تاں پہنچݨے جیندا قصور ہی کوئی کائنا ہا۔ تساں ڈاکٹر بݨݨا ہوندے، تساں پتہ نہیں کیا کیا بݨݨا ہوندے، تہاݙے پیو ماء دے ذہن دے وچ پتہ نہیں کینجھے کینجھے خواب ہوندن، او کیا کیا سوچی ودے ہوندن۔ تساں ہک قسم دا درخت ہو یار، تہاکوں والدین محبت نال پلیندن، احتیاط نال پلیندن، کس واسطے؟ کہ جیڑھے ویلے وݙے درخت تھی ویسو، تہاݙی چھاں دے اتے ٻاہسی پیو ماء۔ تہاݙے پتہ نہیں مائنڈ they وچ کیا ہوندے، چھوٹیاں چھوٹیاں غلطیاں کر کر وݙے وݙے نقصان کر ویندو، جنہیں دا ازالہ ہی ممکن کائنی ہوندا۔ تھوڑا جیہاں سوچا کرو، تھوڑا جیہاں سوچا کرو۔ اے اپݨے آپ نال محبت دا ہی تقاضا ہے کہ تساں سوچو، غور کرو تھوڑا جیہاں۔ اپݨے آپ کوں سیف رکھݨ اڄ کنے پرائرٹی بݨا گھنو۔ ٻیا کم تساں کنے کوئی تھیوے یا نہ تھیوے، کوئی ایشو کائنی۔ اپݨی جان کوں محفوظ رکھݨ دے واسطے کانشس تھی ونڄو۔ بہرحال، اللہ تہاݙے میݙے ساریاں دے ٻالیں کوں اپݨی حفظ و امان اچ رکھے۔ تھوڑا جیہاں ٻالیں کوں وقت ݙے کر اے چیزاں سمجھایا کرو، اے چیزاں ݙسیا کرو۔ باقی ویڈیو دے چھیکڑ اوہا میݙی دعا کہ اللہ ساکوں صراط مستقیم تے چلاوے، اساکوں اوں رستے تے چلاوے جیڑھے رستے تے چل کرہیں اللہ دے انعامات تھین بندیں دے اتے، انہیں رستیاں کنے بچاوے جنہیں رستیاں دے اتے چل کرہیں اللہ دا غضب نازل تھئے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، ولا ہک وکھری ڳالھ نال کل ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔